دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ امن ہے، سکون ہے، خیر ہے؟ جند جیوو پئے، اللہ سلامت رکھے۔ دوستو، نیک مہینہ ہے، اللہ دا بھیجا ہویا مہمان مہینہ ہے۔ دعا کریسو آپاں سارے لوگوں کوں اللہ ایندے احترام کرݨ دی توفیق عطا فرماوے، اور آپاں سارے مسلماناں دے اتے اے نیک مہینہ راضی تھی تے ونڄے۔ اللہ تعالیٰ ایں مہمان دی عزت کرݨ دی توفیق عطا فرماوے۔ ٻیا دوستو، ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اللہ دے سوا انسان دا خیر خواہ کوئی کائنی۔ اتھاں جیں کوں خیر خواہ بݨیسو ویندے، جیندے اتے اعتبار کریسو ویندے، اوہو لت ݙیسے ویندے۔ بس بندہ انتظار اچ ہوندے جو میݙے اتے ذری اعتبار پاوے بندہ۔ اعتبار جلے کریندا وے، بس اللہ سئیں معاف کرے، اللہ سئیں اپݨے حضور دے صدقے نال بس اپݨی حفظ امان اچ رکھے۔ ایں تھوڑی جئی زندگی کوں تھوڑا سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، میݙا ڳالھیں دوستاں کوں غالباً محسوس تھیندے، چنڳا کائنی لڳدیاں۔ عادت ہے او۔ ہک شعر یاد آ ڳئے جو آزاد زندگی آزاد سوچاں، آزاد زندگی آزاد سوچاں، آزاد ساݙے خیال ہوندن۔ ولا اے سدھ نی جو غم زمانے دے رہندے ساݙے کیوں نال ہوندن۔ اساں تاں اݨ کھوٹاں سچے بندے، فقط الاوݨ اے سچ دی عادت۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوگاں دے سر تے اکثر زوال ہوندن۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوگاں دے سر تے اکثر زوال ہوندن۔ دوستو، کیا کروں، سچ آکھݨ مجبوری ہے۔ مولا علی دا فرمان ہے جو تہاݙا دشمن کوئی کائنی تاں سچ آکھݨ شروع کر ݙیو۔ پچھے ہݨ اوندی رحمت ہی ڈھڳ ہے تے دشمن ہی ڈھڳ ہے۔ اوندی رحمت ہی ڈھیر ہے۔ اوندی رحمت اتی ڈھیر ہے، اتی جتی میݙی سوچ اوقات کے۔ اوندا بے بہا دا احسان ہے، اوندا بے بہا دا کرم ہے۔ اوندا جتنی شکر ادا کروں اتنی تھوڑے۔ دوستو، کوئی ڳالھ چنڳی لڳی ہووے تے ویڈیو کوں سبسکرائبر کریسو، چینل کوں سبسکرائبر کریسو، ویڈیو کوں دوستاں نال شیئر کریسو۔ میں ڈھیر سارے سال تھی ڳئے جو یوٹیوب چینل بݨائی کھڑاں، میرا چینل نہیں چلدا پیا دوستو۔ کوئی تھیوے تاں مہربانی کریسو، اینکوں چلواؤ یار۔ ہݨ تاں او جیڑھے گھنٹے شنٹے واچ ٹائم ہوندے نا، او میرے نال اتنی تعاون تھیندا پئے یوٹیوب دے طرفوں جو میرے گھنٹے پچھوں تے ولے آندے۔ 1500 تے کجھ گھنٹے چلیا کھڑاس، 1500، 1600 گھنٹے۔ مطلب پچھوں تے ولدے آندن گھنٹے۔ مہربانی کرے وے یار، آ جاؤ۔ اینکوں تھوڑا جیہا شفقت کریسو تے تھوڑا جیہا ودھواؤ کھاتے کوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔